اوئے دفعہ، او ٹھڈائی دی دکان آ ڳئی۔ یا۔ اے، آپ میری ڳالھ سݨ۔ سݨ۔ توں سݨ میری ڳالھ۔ اوئے، چوچی دی دکان ہے، مشہور دکان ہے۔ میرا نام ہی چھمب ہے۔ ہیں؟ تے آپاں اتھوں ٹھڈائی پی تے، ہاں۔ او پرتو ونڄ واسوں۔ ہاں۔ اتھوں نال ذخیرہ جنگل کھڑے تھی۔ ہاں۔ آ، آ، آ۔ ٹریا! او ٹری! او کیݙے مر ڳیو ٹری؟ بندے، او سویر دا تھݙے لڳ رہا، کیݙے ڳیا وے؟ میں ڳالھ کردا ٻیٹھا۔ ڳالھ کردا ٻیٹھا، موبائل دے منہ مٹی دی تے۔ کوئی پتہ کائنی یار، میں ڳالھ کردا کھڑا یار۔ اے کم تیرا پیو کرے تھی۔ میں کردا تاں کھڑا کم وی استاد جی، کیویں کراں؟ واہ استاد، چوچی یکا ہر ویلے چپڑ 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 لئی رکھدی یار۔ چپڑ چپڑ، اٹھ تیرا کٹ تھی ڳیا، نہیں تاں کم کرݨا تاں روح نکل، تالے نوں گلاس سیٹ کر۔ اوے گاہ کراوݨ والے۔ جبر نہ ہووے تاں۔ ٹھیک ہے سر۔ چل ہٹ ونڄ۔ ݙیکھ کھڑا گاہک متاں کوئی آوے۔ ترلیا۔ جی استاد چوچی۔ توں جو اتھ ٻیٹھا ویں، کیا ݙیہدا ٻیٹھا ویں؟ استاد جی، چینل ݙیہدا ٻیٹھا ہاں۔ چینل؟ ہاں۔ واہ یار، ساکوں ݙکھا کوئی۔ استاد جی، او ݙیکھدا ٻیٹھا، میݙی محنت ݙیہدا ٻیٹھا چینل۔ اچھا۔ تے ول تقریباً میکوں نہ او بڑے بڑے یعنی کوئی تسین ہن، تے میرا دل کردے بھئی میں ہݨ ادھر رل ونڄاں۔ اچھا۔ ہاں۔ او یار، میکوں ݙکھا کوئی۔ ݙیکھو۔ اوئے، اوئے گپھا نی۔ ہاں، گپھا۔ ہم تو جانبا ودے۔ ہم تو جانبا ہی ودے۔ گھٹ تے۔ استاد جی، ہر ویلے تساں میرے کول، میں انہاں کول گھٹاں۔ ملک جانبے کول تے ملک گپھے کول۔ مرے توں دکان دا کم نہیں وی کریندا، جنوری ٹھیک ہے، موبائل۔ ڳالھ ہے کہ میرے کول توں نا تقریباً تریجھی تاریخ ہے، توں میرے کول چھتا کیتی کھڑی۔ دل تاں کردے میں ٹپ چاپ تیرے سر وچ ݙیواں۔ واہ واہ، واہ واہ۔ ٹھیک ہے۔ ول تنخواہ تاں ہے گھن گھدی، اتھاں پئے آرام نال۔ چلو میں ٻیٹھا تے گاہک دا پتہ کری، ہݨ میں ویندا پیا تے چینل ݙیکھدا ٻیٹھا۔ چینل ݙیکھدا ٻیٹھا۔ ول زیادہ چپڑ چپڑ وی جگ چا سر ݙیساں۔ اچھا، اچھا، جگ چا دے سر ݙیسیں۔ واہ، واہ، واہ بھئی واہ۔ نوکراں دا کم ݙیکھو یار، مالکاں کوں مت ݙے۔ چل اوئے۔ اوئے۔ اوئے چچیا۔ اوئے۔ کیا ہوئے؟ میں پھر ایک گلاس لا رہے۔ اوئے استاد دا نام ریتا کر تھے کرو، چوچی ایسے دے، میرے استاد چوچی ہے۔ اے تاں باس کر تھے کرو۔ اوئے، توں تاں پرے ٻہہ، توں تاں پرے ٻہہ۔ اوئے، اے کیوں جے نوکر کھڑا ہی کھڑا ہے؟ سائیں، ہک گلاس ٹھڈائی تے لا ݙیو۔ ہک گلاس؟ ہاں۔ ݙو، ݙو ہوون۔ ہاں۔ اے کتنے دا گلاس ہے؟ ہیں؟ کتنے دا ہے؟ 50 روپے دا۔ اوئے، اساں 200، 200، 150، اساں تے کوئی گھٹیا لڳدے؟ 50 دا گلاس۔ اوئے، جلدی کر گلاس دھو۔ ہیں؟ اے توں اے کر، ہاں۔ 100، 100 دا ہاف گلاس ݙے، 100، 100 دا ہاف۔ گلاس ادھا، ہاں۔ 100، 100 دا ہاف؟ ہاف، ادھا، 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 ادھا۔ اے سارے دے ودے۔ توں جتھے سے تہاݙی دکان، اساں آکھے چلو پی گھنوں تھوڑا جیہا۔ اڳوں تاں ہٹ، اڳوں تاں ہٹ کے جاندے گاہک آئے کھڑے۔ ذائقے دار ہے، ذائقے دار ہے۔ اے ہݨے چیک کرے دے۔ ہݨے پتہ لڳ رہے۔ اے برابر کر، برابر۔ گپھا، اے برابر کرے۔ ہیں۔ برابر ہے، برابر ہے۔ اے ہی نہیں برابر۔ اوئے یار، بڑی مزیدار ٹھڈائی۔ گلاس تھوڑا سہی، 500 روپے دا گلاس ہے، خیر ہے وی۔ ہاں، کوئی ویل سمجھی توں، ہیں؟ واہ بھائی واہ۔ پیسے گھنے، ایک ہٹا، ایک کون ہے؟ اے، ہٹ وے۔ اڑے پیچھے یار، کیا ہے یار؟ ایݙے وݙے ذمہ دار آئے کھڑن۔ پیسے ݙیسن نہ، بھاویں گلاس ترٹ پو۔ پیو تے پیو۔ کیویں ٹھڈائی مزیدار ہے؟ ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ول، ول کپڑا مار توں۔ اچھا، ٻہݨ دی جا ہے اتھاں کوئی؟ جا، جا، اے پئی وی کھٹا پئی۔ اوئے، ہیلو، ہک منٹ یار، ٻہݨ دی جا، میں اتوں ٻہناں۔ ہاں۔ تے توں ونڄ، اے 5000 کھلا کرا کے آ، انہاں نوں پیسے دینے آ۔ جلدی آ، اے پیسے کھلے کرا ݙے، تہاکوں اساں ٹپ انعام سارا کجھ ݙیسوں۔ کوئی مسئلہ کائنی، کوئی مسئلہ کائنی۔ کھلے کرا تے آئے اسے۔ ہاں، چل، ٻہو، ٻہو، ٻہو۔ تہاݙے کول 5000 کھلا ہے؟ کائنی، کائنی۔ آ اوئے کھلے کرائیے۔ اساں کھلے کرا تے اتھے مڑے دے دے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ دے پیا۔ کھڑو، کھڑو، اتھاں ٻہو۔ کھڑو، کھڑو، اتھاں ٻہو۔ ترلیا۔ جی استاد جی۔ اوئے وݙا توں بختاور ہے اوئے۔ کیویں استاد جی؟ اڳلے ادھا گلاس 100 100 روپے دا پی ڳئے۔ اچھا۔ میں لتے کوں تاں میں ہی ڳل بھڄاوݨے، میں دل نہیں کردا۔ استاد جی ݙیکھ گھنو، تساں تاں میکوں یکا ہر ویلے 24 گھنٹے کہندے چندرے وے، چندرے وے، چندرے وے، استاد جی میں کیا آکھاں؟ چندرا دا کہن وی بس ہو، نہ منہ نہ متھا تے جن پاڑو لتا۔ ڳالھ ہی ہے۔ چلو ٹھیک ہے، ݙیکھاں، ݙیکھاں، کھلے کروائے نے۔ میری محنت۔ میری محنت۔ اے کتنے دے جوڑے گھدے؟ اے میں کر۔ استاد جی۔ او کیا ہی؟ استاد جی، گاہک بھڄ ڳئے۔ او چوچیا، گاہک بھڄ ڳئے۔ بھڄ ڳئے گاہک۔ کیڑھے ڳئے؟ استاد جی بھڄ ڳئے، میں کیا پتا؟ تیکوں کیا پتا؟ میں کیا پتا، گاہک بھڄ ڳئے۔ توں تاں موبائل چلاوݨ کیتے ٻیٹھی۔ میں تساں ݙیوݨ دی، تساں ݙے۔ کڈھ پیسے۔ پیسے کڈھ، کڈھ پیسے۔ کیڑھے پیسے استاد جی؟ کتنے ݙیواں میں؟ کتنے ݙیواں میں؟ میں تیرے کول نوکر نہیں کھڑا۔ نوکر نہیں کھڑا۔ چل ونڄ، میں ڳول تے آ۔ میں کتھوں ڳولاں، توں رلے آ۔ نہ، توں ونڄ ڳول تے آ۔ ہک تیری دکان کلھی ہے۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ میں والا 1 منٹ کر ݙیندا پیا۔ ہاں، جلدی آ، جلدی آ۔ ٹھیک ہے۔ جابا، اڄ کیویں مزے کرا ݙتے نے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے کیا؟ اوئے آ اتھاں ٻہنے۔ اتھاں ٻہوں، ہاں۔ متاں کتھوں آ ونڄن۔ او ہݨ نہیں آندے۔ واہ، اڄ اپݨے مزے تھی ڳئے۔ اتھاں ہی حال احوال ونڈے نے۔ ول کوئی ٻئی دکان تے پڄدے ہیں، اڄ روٹی دا بندوبست ہی کرے نے۔ ہیں؟ ہاں، روٹی دا آؤ۔ وی کھویسیں؟ واہ، واہ۔ واہ بھائی واہ۔ اڄ توں اتھوں لٹوا ݙتی۔ ہاں۔ اتھوں میں لٹوا ݙینا۔ اچھا۔ موجاں کر گھنسوں۔ تیݙے ہوندیاں کوئی جھانبے کوں پریشانی کائنی، ٹینشن ہی کائنی۔ اوئے جھانبا، توں میݙے ہوندے ٹینشن نہ کر۔ اچھا۔ میں کوشش کریساں کہ تیکوں رن ہی مل ویسی۔ اچھا۔ گھر بار آباد کر۔ اوئے ٹھن ٹھن۔ چوری کیتی۔ شرط ہوئی، آپ اڳاں ݙیکھدے ٻیٹھے ہیں۔ آپاں گپاں شپاں لئی ٻیٹھے ہوسوں۔ دید پوسی ول جلے دید پوݨ دا سین۔ یار جھانبا ٻیا سݨا۔ واہ بھائی، موج، اللہ دا شکر ہے ٻیا۔ خوش ودی نا۔ میں تاں کیا بات ہے، کوئی شے the tension ہووے تاں حکم کر توں۔ اچھا۔ ہاں۔ واہ بھائی واہ۔ یار اے تیری بڑی بݨی بݨائی ہے بھائی۔ بندے لبھ ڳئے۔ لبھ ڳئے؟ ہاں۔ کتھاں؟ ہاں، تیکوں میں ݙکھاواں۔ ہاں۔ اڄ انہاں دی خیر کر۔ فراڈ میرے نال کیتے نہ جاپا، انہاں نال کرنا۔ ہاں، کھڑ، چپ کر، چپ کر، بھڄ نہ ونڄیں۔ چپ کر۔ یار جھانبا۔ ہاں۔ یار کہیں ٻئے پاسے ڄلوں ہا، بکھ لڳدی پئی ہے یار ہݨ تاں۔ یار میں وی پیا تھا یار۔ ہے نا؟ اے ہݨ آپاں کوں کون پکڑ سڳدے؟ اوئے پکڑیندا آپاں کوئی نہیں، آپاں کوئی گھٹ ہستی ہے۔ ایویں کہیں دی جرات ہے؟ اے ڈھاں ڈھاں لے آئے ودن۔ ہاں، ہاں۔ ایویں کہیں پاسے نکل ڄلوں آپاں۔ ایویں کروں میں۔ ہے نا؟ اوئے، تیں میری ݙیہاڑی برباد کیتی ہے۔ اوئے، بچاؤ، بچاؤ۔ ہائے، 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 ہائے۔ اوئے، کون ہے اوئے؟ پیسے کھلے تھئے کہ نہیں تھئے؟ ہیں؟ اوئے، پیسے جھانبا توں کہیں نہیں ݙے آیا؟ میں، ہاں، میں کہیں نہیں ݙتے۔ اے، معافی ݙے ݙے۔ توں کہیں نہیں ݙتے؟ اوئے، اوئے، پتھر، اوئے۔ بس۔